جی ناظرین، اسلام آباد دے وچ اینجھے ویلے پی ٹی I دے کارکنیں دا احتجاج جاری ہے۔ بلو ایریا دے وچ میں اینجھے ویلے سیکٹر G-6 دے وچ ہاں۔ اتھاں صورتحال نارمل ہے۔ ذرا احتجاج والے پاسے ونڄ کے ݙیہدے ہیں کہ اتھاں کیا صورتحال ہے۔ اوندے بعد تہاکوں اسلام آباد دے مختلف سڑکیں دے اتے جو وی تھیندا پئے، او وی ݙکھیساں۔ تے آؤ رل کے ݙیہدے ہیں۔ جی، سیکٹر G-6 اسلام آباد۔ آبپارہ بازار مارکیٹ ہے، مارکیٹ اچ رش کائنی، عمومی طور تے جیویں رش ہوندے، لیکن دکاناں کھلیاں پئن، لوگیں دا رش نہ ہووݨ دے برابر۔ اے ہے آبپارہ مارکیٹ اسلام آباد۔ اڳوں چل کے ݙیہدے ہیں کہ اسلام آباد دے وچ کیڑھے رستے بند تے کیڑھے رستے کھلے ہوئے۔ عمومی طور تے آبپارہ مارکیٹ وچ اینجھے ویلے ٻہوں زیادہ رش ہوندے۔ اڄ رش نہ ہووݨ دے برابر۔ اے کجھ ٹیکسیاں تے بائیکیاں دے لوگ سواریاں دے انتظار وچ ہن۔ اینجھے ویلے میں خیابان سہروردی اسلام آباد تے سفر کریندا پیاں۔ جی ناظرین، اڄ سارا ݙینہہ اسلام آباد دے وچ مختلف مقامات تے پی ٹی I دے کارکن جمع تھیندے رہ ڳئن تے پولیس کارکناں کوں منتشر کرݨ دی کوشش کریندی رہ ڳئی ہے آنسو گیس دے ذریعے۔ راولپنڈی تے اسلام آباد دے درمیان جیڑھے وی رستے ہن، او تقریباً بند ہن، سوائے ہک ادھ راہ دے، باقی تمام رستے بند ہن۔ خاص طور تے موٹر کاریں واسطے، بسیں ویگنیں واسطے، ٹرکیں واسطے کوئی رستہ پنڈی تے اسلام آباد دے وچال اڄ کھلا کوئے نہ ہا۔ البتہ موٹر سائیکلیں تے لوگ جڑواں شہریں دے درمیان سفر کریندے رہ ڳئن۔ اساں ہݨ پہنچ ڳئے ہیں ایمبیسی روڈ تے، تے رخ کریندے ہیں بلو ایریا والے پاسے۔ بلو ایریا ڈی چوک والے پاسے ݙیہدے ہیں کہ اتھاں کیا صورتحال ہے۔ اے ایمبیسی روڈ اسلام آباد معمول توں ہٹ کے ٻہوں گھٹ ٹریفک رواں دواں ہے ایں روڈ تے وی۔ سابق چیئرمین پی ٹی I Imran Khan دے سݙے تے، انہاں دی احتجاج دی کال تے اڄ خیبر پختونخوا تے راولپنڈی اسلام آباد دے کارکنیں کوں ڈی چوک پڄݨ دا آکھیا ڳیا ہا۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا دا قافلہ حالی تک رستے وچ ہے۔ او کجھ دیر پہلے تک ارو پل اٹک دے نیڑے ہن۔ اتھاں رکاوٹاں ہن، موٹر وے دے اتے خندق وی کھودی ڳئی ہئی۔ اٹک پل دے اتے کنٹینر کھڑے کیتے ڳئے ہن۔ کجھ جائیں توں قافلے، خیبر پختونخوا دے وچوں آوݨ والے قافلیاں نے رکاوٹاں ہٹایاں تے اڳوں تے ودھے، تاحال اسلام آباد نہیں پڄ سڳے۔ سامݨے آہستہ آہستہ، اشارہ بند ہئی۔ اتاترک ایونیو وی آہدن ایمبیسی روڈ کوں۔ اے سامݨے ڈی چوک دے نیڑے پڄݨ والے ہیں، ایکسپریس چوک آوݨ والا ہے۔ اے ہے اسلام آباد دی صورتحال۔ اے جی بلو ایریا پہنچݨ والا ہے۔ سامݨے رستے بند ہن، کنٹینر لڳے کھڑن۔ کنٹینراں دی وجہ توں اڳوں تے نہیں ونڄ سڳدے۔ ݙوہیں رستے اتھوں اے جی ڈی چوک دے قریب اساں پہنچ ڳئے ہیں۔ اے سامݨے رستے بالکل بند کر ݙتے ڳئے ہن۔ اڳوں پولیس اہلکار بھی موجود۔ سامݨے میڈیا دیاں سواریاں بھی موجود۔ میڈیا دے کارکن، ڈی ایس این جیز تے نال اے غالباً بساں ہن، شاید سیکورٹی اہلکاریں کوں گھن کے آیاں ہوون۔ لڳدا ایویں پئے بظاہر کہ سیکورٹی اہلکار انہاں سواریاں تے آئن۔ ایمبیسی روڈ دا تہاکوں چکر لوائے سے تے ہݨ ݙیہدے ہیں سرینا چوک دے نیڑے ریڈ زون دے وچ اتھاں کیا صورتحال ہے، رستہ ہے یا کوئے نہ۔ اسلام آباد دی سڑکاں تے رش نہ ہووݨ دے برابر۔ لوگ ایویں لڳدے اپݨے گھریں دے وچ چھتے پئن۔ وفاقی دارالحکومت اسلام آباد دیاں سڑکاں۔ اڄ وفاقی حکومت نے ہک نوٹیفکیشن وی کڈھی، جیندے مطابق اڄ رات کوں 12 وڄے توں گھن کے 17 اکتوبر تک، 5 توں 17 اکتوبر تک وفاقی دارالحکومت اسلام آباد دی جیڑھی سیکورٹی ہے، او پاک فوج دے حوالے کر ݙتی ویسی۔ ذرائع نے اے وی آکھے جو رات کوں 12 وڄے توں پہلے ہی اسلام آباد دی سیکورٹی مزید سخت کر ݙتی ویسی تے 12 وڄے اتھاں پورے اسلام آباد دے وچ فوج کوں تعینات کر ݙتا ویسی۔ اڄ سارا ݙینہہ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ پی ٹی I دے کارکن ٹولیں دے وچ نکلدے رہ ڳئن۔ اسلام آباد پولیس، رینجرز تے ایف سی دے جیڑھے اہلکار تعینات ہن، او انہاں کوں ڈی چوک توں پڄݨ توں پہلے ہی منتشر کر ݙیندے ہن۔ اسلام آباد دے روڈ بالکل ویران تے سنسان نظردے پئے نے ایجھے ویلے۔ ایمبیسی روڈ اسلام آباد تہاݙے سامݨے، اتاترک ایونیو وی آکھیا ویندے۔ اسلام آباد دا سیکٹر G-6 میݙے سڄے پاسوں ہے تے G-5 میݙے کھٻے پاسوں ہے۔ ایویں سمجھو اسلام آباد دے ریڈ زون دی اے صورتحال ہے۔ ایجھے ویلے میں ریڈ زون دے وچ موجود ہاں، سیکٹر G-5۔ اے سامݨے سرینا ہوٹل۔ اے رستہ وی سدھا ریڈ زون دو ویندے۔ اے بالکل سرینا ہوٹل دے سامݨے کنٹینر لا کے بند کر ݙتا ڳئے۔ اتے تلے کنٹینریں دی دیوار کھڑی کر ݙتی ڳئی ہے۔ ڈھوکری چوک، اسلام آباد، سری نگر ہائی وے تے میں پہنچ ڳیا ہاں ایجھے ویلے۔ اسلام آباد دے سڑکیں تے ایجھے ویلے ٹریفک معمول توں ٻہوں ہی زیادہ گھٹ۔ ڈھوکری چوک، اسلام آباد، سری نگر ہائی وے۔ کنونشن سینٹر دے بالکل قریب گزردے پئے ہیں ناظرین، تے ٹریفک دی صورتحال تہاݙے سامݨے ہے۔ عمومی طور تے ایجھے ویلے ایں روڈ دے اتے ٻہوں ہی زیادہ رش ہوندے، ایویں آکھو 1 یا 2 فیصد ٹریفک وی کائنی ایجھے ویلے ایں روڈ دے اتے۔ ٻہوں زیادہ رش والا روڈ، اکا دکا گاڑیاں ویندیاں پئے نے۔ سامݨے کشمیر چوک، اتھوں رستہ مری دو وی نکلدے تے ݙوجھا رستہ کلب روڈ راولپنڈی تے راول چوک دو ویندے، جتھوں ہک رستہ پارک روڈ تے نکلدے۔ اے کشمیر چوک۔ اسلام آباد دے روڈیں دیاں اے لائٹس وی خاص طور تے ایس سی او سمٹ دی وجہ توں انہاں روڈاں کوں خوبصورت لائٹاں نال سجایا ڳئے، جیڑھیاں روزانہ ٻالیاں ویندن۔ اڄ اے لائٹاں بند ہن۔ وفاقی دارالحکومت اسلام آباد دا کلب روڈ، اے میݙے سڄے پاسے اسلام آباد کلب ہے، جتھاں اسلام آباد دی ایلیٹ اپݨیاں شاماں آ گزریندن، ڈنر کریندن، مختلف گیماں کھیݙدن۔ اینجھے ویلے عموماً ڈنر دا ویلا ہے، گاݙیاں دیاں لمبیاں لائناں ہوندن۔ اڄ اے وی بظاہر ویران پیا نظردے۔ وفاقی دارالحکومت اسلام آباد، پی ٹی I دا احتجاج دا اعلان۔ اڄ پی ٹی I دے کارکناں نے ڈی چوک پڄݨا ہا شام توں پہلے پہلے۔ کجھ دیر پہلے ڈی سی اسلام آباد نے ڈی چوک دے قریب دورہ کیتے، سیکورٹی صورتحال دا جائزہ گھدے تے ایں موقع تے انہاں غیر رسمی گفتگو وی کیتی صحافیاں نال تے انہاں کوں اے ݙسیا جو اسلام آباد پولیس نے اڄ پی ٹی I دے لڳ بھڳ 200 توں ودھ کارکن جیڑھا ہے او گرفتار کیتے۔ سابق وزیر اعظم تے سابق چیئرمین پی ٹی I Imran Khan دی ہمشیرگان علیمہ خان تے عظمیٰ خان کوں وی ڈی چوک اسلام آباد وچوں گرفتار کیتا ڳئے۔ اساں پہنچ آئے ہیں راول چوک تے۔ اتھوں ہک رستہ سامݨے راولپنڈی دھر ویندے تے ݙوجھا رستہ لہتراڑ روڈ دھر ویندے، پارک روڈ وی ایکوں آکھیا ویندے۔ اساں ہݨ پارک روڈ تے پئے مڑدے ہیں۔ ایں روڈ تے وی ٹریفک معمول توں ٻہوں زیادہ گھٹ۔ اسلام آباد پولیس دی سیکورٹی۔ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ اڄ اندھارے دا راج نظردے۔ معمول توں ٻہوں زیادہ گھٹ ہے ٹریفک۔ راول ڈیم برج تے پڄ ڳئے ہیں۔ اے او جاہ ہے اسلام آباد دی جتھاں ٻہوں زیادہ رش ہوندے۔ اے سامݨے مچھی دے سٹال۔ ایں جاہ تے لوگ ڈیم دی تازہ مچھی وی خرید کریندن۔ اے سامݨے بنی گالہ چوک آ ڳئے نا ناظرین، اے بنی گالہ چوک ہے۔ اے کھٻے ہتھ تہاکوں جیڑھا سائن بورڈ نظر آندا پئے، اے روڈ بنی گالہ دھر ویندے، سابق چیئرمین پی ٹی I Imran Khan دی رہائش گاہ۔ تے اے ہے پارک روڈ۔ ناظرین، اڄ اساں تہاکوں پارک روڈ دی ایں جاہ توں خدا حافظ آکھسوں تے تہاݙے نال اپڈیٹ سانجھی کریندے رہ ویسوں اپݨے یوٹیوب چینل تے، اپݨے ایکس اکاؤنٹ تے۔ تساں ساݙے نال رہوݨے۔ میݙے چینل کوں سبسکرائب وی کرو، تے لائک بٹن وی دباؤ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں اجازت ݙیسو۔ رب سوہݨے دے حوالے۔